سلام طعني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تاي مسلمون كم تلمود هنا الساعة سحرنا يوم حاتسرتن اونا ونزلنا مزيناتات حزنا لكم مسنا لنا ننسانا يمكتالكم نعدم فالماك عندنا تطم نابخم كنبل هزباوي ويانا حرنا تقراي ترير مجلس زرقهم نحبرات أفريقيا بتري أتنقلهم بتمساسلون نارات كيلو زت انقلهم مجلس أبي مدلعنا تقاتيتنا بهم قربي خالي تمساسل مجلس ون كاب تقراي تزرق حلو زرزر حبريتات مجلس ون نابخم كنبلنا دبلوماساو عوتات إيرترا الزرارة بخوين قاتل يركم بتقارانيو كبيد زيت بحال الدبلوماساو كيسارة زقتما مريحنا قدما منستر دكتور أبي أحمد كاب وايت هاوس سمعم أزيو زدنق سبر زيناون نابخم كنبلنا لايك كومنت شير سبسكرايب مغارز زنقو ببزلخمو سنة صانح تكبرلنا بقدامنته سالسيا ويانا تقراي زرقو مجلسي كنقدم حزبنا لومدو صباح داغماي ناب مولو كوينات كنسات احنخون ناب زبل حيال شقولت كابزاتو نوح كوينو ولو زي شقولت غبو اكو انت خونم كوينات مترف العل عقم حزبنا كم زي خونه بمغنزاب نسلام ابزصو سرحتي ابرتات اخام امام دما عيو حد غزا دك بهيره تقراي كم زخونه سالسيا ويانا تقراي يامن ابلعلي يوقع زلو نغاريت كوينات حزبنا أبز تفلالي مدرخات زسمع زلو تقامو زن عدا سالسا ويانا تقري ازي سناي تقامو مئنت سلام عبرتات يوك قصلي قبع كبل مكر حسابو يقصل بزن باتن خوينم فخرا خوينات زسمع زلو زي تفلالي حيل تاتم كابزي ناي طفعات من قدك وقطو زت حساسة سالسا ويانا تقري حزبنا ناب نبور هيوتو نخمدلاسم الربحات تقري بقري قطري مئنت خخبرم أبز قبر قالسي حد تقرعي زكا على كلو كقبر دما يصعوع كبل سالسا ويانا تكراي لما عنتي 10 شعة مسكرم كل تشحن 10 شمانتن عمد امرت بقى قطات راقز عباز زرقوح مجلس تغيسو اللهم سلاحتوي جونوسايد تقراي كبقع محبرسب عالم الجامو يواصع كبل حزباوي ويان حرنة تقراي أبي سمناو ملأختو تصوعو حزباوي ويان حرنة تقراي أبي ماخل معقوبي تمزابلتي مقالم ود حد عامة 4 ورحن عشله نعود حيل سلاسي بعراويت هيوتو محلافو سعبو زي تسمع مرير حازن يقلس ازي أبي ماخل معقوبي تمزابلت وقناتنا زقاتمه زحزنن زسكحك حدقا هيوت وقناتنا أبي كميز زبله زت حلال خص قام تحلو كم زلهم كل تشابيلو زريو بمسار سممعنات بريتوريا تمزابلت وغناتنا زاغيدنا مربتهم كملسو يغبا نيرو انت خنغن منغست ኢትዮጵያ ኮነኢሉ ብዘقጽሉ ዘሎ ሰላሕታው ጆኖሳይድ ምኽናት ናብ መረበቶም ከይተመለሱ ብሕማም ጥሜትን ቁርን በብዕለቱም ካብ ዘጋጥም ዘሎ ሞት ሓሊፉም ሕዚ ደማ ና5 ዓመት አበ ዘገልገለ ከንዳ አራዊት ዕሸላተ ካብ ሕቁፈ አዲዮም አበ ዝምንጥለሉ ኩነታት በጽሕና ለና ማሕበረሰብ ዓለም ብፍላይ ድማ አደራድር ተአከላስ ስምምዕነት ፕሪቶሪያ ክትግበር ካብኦም ተጽቢዝ ዝግበር ኩሉ ክፍጽሙ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኾንም ህዝብ ትግራይ ተደጋጋሚ ጻውዒት ኳን ተቅረቡም ዛጊድ ዝኾነ ይኹን ተግባራዊ መንቀሳቀስ ብዘይ ምህላው መንግስቲ ኢትዮጵያ ነቲ ዝኣተወ ውዕሊ ንጎን ገዲፉ ብሞትን ስቃይን ህዝብና አሽከዓላል ይጻወተሎ ከበለ ጠቂሱሎ መንግስቲ ኢትዮጵያ ብዝኣተወ ውዕሊ መሰረት ወረርቲ ሓይልን አባይት ተመዛበልቲ ወገናትና ዝሓዙ ሰፈርቲ ካብ ሕገ መንግስታዊ መሬት ትግራይ ክወጹ እናተገቦም ዛጊድ ክወጹ አይኻሉን يترف تمزابلت حزبنا ናብ መረበቶም ክምለሱ ዘኽእል ውሕስ ኩነታት ክፍጠር ነቲ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ወን ዕጥቋት ብምውዳብ ብምስልጣን ብመንነቱ ክቀተል ክጭወ ክሳቀ ኣብ ምድጋፍ ተጸሚዱ ይርከብ ስለዚ ድማ ማሕበረሰብ ዓለም አደራድር ተአከላት ውዳበታት ብፍላይ ድማ አሜሪካ ሕብረት አውሮፓ ሕብረት አፍሪካን ስምምዕነት ፕሪቶሪያ ብዘይ መፈጻሙ ኣብ ህዝብና ዝቅጽል ዘሎ ሰላሕታው ጆኖሳይድ ከብቅም እጃምኩም ክትጻወቱ ይግባ አፈጻጸማ ስምምዕነት ፕሪቶሪያ ዝግምግም ፓናል ሕብረት አፍሪካውን ተደጋጋሚ ጻውዒት ውድብ ሕወሓት አውንታው ምላሽ ብዘይ መሃብ ሁሉ ኩነታት አፈጻጸማ እቱ ዕሊክ ግምገም ዘለዎ ደረጃ ንማሕበረሰብ ዓለም ከፍልጥ ይግባ ዘልዓለማው ዝኽርን ክብርን ንጀጋኑ ስዋዕትና ክብል ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሎሚ 19 መስከረም 2017 ኣብ ዘርግሑ መግለጽ ተቂሱሎም
4 ኪሎ ሎሚ ካብ ዋይት ሃውስ ሰምዖ መርድ ኣብ ቀጻሊ ብፍላይ ዘበነ ስልጣኑ ኣብ ሓደጋ ዘውደቀ እንዳተባሃለሉ ይርከብ ስቴት ዲፓርትመንት ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዘውፅኦ ስፍሕ ዝበለ ሪፖርት ንስርዓት ብልጽግና ዘሻቀለ ኮይኑ ይርከብ ብፍላይ ድማ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ቁጠባዊ ፖለቲካውን ማሕበራውን መንቀሳቀሳት ዘርእዮ ዘሎ ድኹም መንቀሳቀስ ብስቴት ዲፓርትመንት ኣብ ሓደጋ ዝርከብ መሪሕነት ክብል ገሊጽወሎ ኣገዛዛ ዶክተር አብይ አሕመድ ክብል ዝጠቅሶ ንስርዓት ብልጽግና ስቴት ዲፓርትመንት ኣብ ከቢድ ሓደጋ ከም ዝርከብ ብሰፊሕ ይጠቅስ ብፍላይ ኮሪደር ልምዓት ብዝብል ዝገብሮ ዘሎ መንቀሳቀስ ሓዊሱ ኣብ ክልል ኣምሓራን ክልል ኦሮሞን ዝካየድ ዘሎ ኩናትን ምስ ትግራይ ተሓሲቡ ምስ ዘሎ ኩናታት ተሓይዙ መጻኢ ተስፋ ኢትዮጵያ ኣብ ሓደጋ ከም ዘሎ ዝጠቅስ ስቴት ዲፓርትመንት ሃገሩ ትካላት ሓዊሱ ንትካላት ዓለምና ኣብ ኢትዮጵያ ኢንቨስት ንከይገብሩ ዝዕድም ስፍሕ ዝበለ ሪፖርት ሒዙ ቀልቅሊሎም ናይ ኣሜሪካ ትካላት እኹል መረዳእታ ብምርካብ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኢንቨስት ንክገብሩ ዘኽእል መረዳእታ ንምርካብ ኣብ ዝተገበረ ጽንዓት እዩ ኢትዮጵያ ድኽምት ኮይና ዝተረኸበት ልዕሊ 170 ሃገራት ጽንዓት ዝተገበረለን እንትኾነ ኢትዮጵያ ብሽም ኮሪደር ልምዓት ኣብ ልዕሊ ህዝባት ኣብጽሖ ዘላ ከቢድ ዝተባሃለ በደልን ነቲ ቁጠባ በየናይ መንገዲ ይሓስዮ ከም ዘሎ ኣብቲ ሪፖርት ተጠቂሱሎ ብሰንኪ ኣብ ከተማ አዲስ አበባን ካልኦት ከተማታት ኢትዮጵያ بشم كوريدر لمعات قبل على نقداو تكالات زتوسد السقومت كبير زتبخاله قطبا وحاسيا زمز انتخون انفسترات ناب إثيوبيا خياتو كبير عنكفات كم زخونون ات ريبورت يتقسم كابز بتوسخي افت هاجر زرزلو كونتات اتتاون انفسترات ناب إثيوبيا قول حتوم كي جبرو عنكفات خوينو كم زركب يتقسم اكل الامحرا خونا كل الأورمو زكاير زلو كبير كوينات كم زلو خوينو داقم افت غراي انصلالي زلو دبنا كوينات ون ኢንቨስተራት ኢትዮጵያን ልምዓት ምቹት ያይለም ንخامኖ ከም ዘጸገመም ድማ ስቴት ዲፓርትመንት በሰፊሑ ጠቅሶሎም እዚ ድማ መሪሕነት አሜሪካ ኣብ ልዕሊ መሪሕነት ቀዳማ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ሙሉ ተስፋ ከም ዝቆረጸ ዘመላኸተ ኮይን ተረኺቡሉ ብርክት ዝበሉ ጸብጸብቲ እዚ ድማ መንግስቲ ኤርትራን ግብጽን ብስራት ዝተፋለሉ ዜና እንትኸውን ብፍላይ ኤርትራ ምስ አሜሪካ ዝጀመረቶ ዲፕሎማሲያዊ ርክባት ብምጥንኻር بوغان أمريكا تسأل نزركب سرعة بلصقنا نممكاز زخلا دبلوماسياዊ عاوتن كسبن كتركب كمتخل بزحات قمتهم اندان صفار يركبون